سلام سلام فتواتن كبرانن أما العلم تركو نشانالي بيتسا بزلهم هو سلامكم بزحترف في بلالي انقعدوا ما ناو شانالي بسلام مزاقم نيلو معنتي فيديونا زخوين كعا كم تلمود على تاوي شرفي بسألي معراقا ويكعا بحاولا يناكن رئي سكعبي دفت زامن نختكتاتلو بأخرة يعدم نشانالي حدش تزخونكم سابسكرايب نبرا زخونكم كعا لايك شرنا غوركم نختا براتاتعني بتحتنا يلاهو لايك شر نتقور لي كابلبي إن مسكن كويا امباركس لو معنتي يكاتيت عشرين شو منتن ويكعا مارت شوعته زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أمري درهم سعودي عرب ريال أومان ريال جوردان دينار بحرين دينار إسرائيل شكل تركي جبسي ናይ ግብፂ ኢጅፕሽን ፓውንድ ማለት እዩ ወዘተ ዝበል ኢና ክንርኢ ሰናይ ጻንሒት ሰናይ ምክትታል ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ይትረስዑ በመጀመሪያ እንሪኦ ናይ አሜሪካ ዶላር ይክኸውን ባይዘው ለማዓንቲ በብላክ ማርኬት ብቻ እየ ዋጋ ሒዘልኩም መጽእ ዝኒኹ በባንክ ሒዙ ይመጻኹን ማለት እዩ ብላክ ማርኬት ብለው ማዓንተለት ሓደ ናይ አሜሪካ ዶላር 188 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዶላር 18,835 ቅርሽን እዩ ክሸረፍ ዒል ዘሎ ዶላር ብጣዕሚ ቅናሽ የርእየና ዝኒሆ ቀፂልና ንሪኦ ዩሮ ይክኸውን ዩሮ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 218 ቅርሽን ነጥቢ 86 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዩሮ 21,886 ቅርሽን ይመጸሎ ብጣዕሚ ቅናሽ የርእየና ንዮ ምክንያቱም ዩሮ 230 በፂሑ ስለ ዝነበረ ማለት እዩ ዶላር እውን ተመሳሳሊ 220 በፂሑ ነይሩ ብጣዕሚ ቀኒሱ ዝኒሆ ማለት ይቅርታ 200 ቅርሽ በፂሑ ነይሩ ዩሮ ሕዚ ናይ 12 ቅርሽ ቅናሽ ገይሩ ንዮ ዩሮ እውን ተመሳሳሊ ልዕሊ 12 ቅርሺ ቅናሽ ገይሩ ንዮ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ስዊዘርላንድ ፍራንክ ክኸውን ናይ ስዊስ ፍራንክ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 242 ቅርሽን 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ስዊዘርላንድ ፍራንክ 24,275 ቅርሽን ይመጸሎ ቀፂልና ንሪኦ ናይ አውስትራሊያ ዶላር ይክኸውን ናይ አውስትራሊያ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 132 ቅርሽን ነጥቢ 48 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ አውስትራሊያ ዶላር 13,248 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ካናዳ ዶላር ይክኸውን ናይ ካናዳ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 138 ቅርሽን 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ካናዳ ዶላር 13,835 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 50 ቅርሽን ነጥቢ 15 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 50,000 15 ቅርሽን ይዝመጽእ ዘሎ እንግዲህ ክብራት ሕዋተይ ንስኻትኩም ብፍላይ ኣብ ስዑዲ ዓረብ ትርከቡ ሎም ማዓንቲ ማለት እዩ ክንደይ ትሕውል ወለኹም ብትኽክል እስኪ ከይወሰኩም ከይቀነስኩም ከንደዚ ብኸንደዚ ኣብዚ ቦታ ሓዊልና ኢልኩም ኣብ ኮሜንት ጽሓፍለይ ባይዘወይ ኣብ ናይ ትማሊ ኮሜንት ዝተጻሓፈ ከንብብ ከለኹ ሓንቲ ሓፍትናስ ብ19 ሓዊለ ኢላ ጽሒፋትለይ 19 ክንደይ ከም ዝመጽእ ትፈልጡ ዲኹም ጋይስ ወይ 19 ማለት እዩ 1,000 ሪያል ክምቀል ን19 ማለት እዩ እና ክንደይ መጸሎ 52,631 ቅርሽን ያው ገለ ሳንቲምን እዩ ዝመጸሎ ብብላክ ማርኬት ባዕሉ ኣብቲ ናይ ብላክ ማርኬት ዌብሳይት ባዕሉስ 50 ቅርሺ እዩ እንሄ እናስ ከመይ ጌርኩም 19 ትሕውሉ ኣለኹም እስኪ ብ19 እንተልዩ እንዶ ብፈጣሪኹም በይዛኻትኩም ተሓባበርና ኣብ ኮሜንት ተጻሓፉ ብ19 ትሕውሉ ተለይኹም ያው ልዕሊ 52,000 ዝመጸሎ በይዛኻትኩም ተሓባበርና ማለት እዩ እና ትኽክለኛ ሓበሬታ ተኾይኑ ስልክ ቁጽሪ ኣምጡልና ኢኹም ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 51 ቅርሽን ነጥቢ 26 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 51,026 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ
ناي كويت ديناري كون ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا شدشميتن 13 قرش ندوي 31 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 61 شحن 331 قرش يمزألا قتيلنا نريو ناي تشاينا يوهان يكون ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا 27 قرش ندوي 31 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتشحن 731 قرش نيو زمز زلو بمقاصال نريو ناي انجليز باوند سترلينج يكون ناي انجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا 352 قرش ندوي 3 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 25 شحن 360 زمز زلو مالتيو قتيلنا نريو ناي اومان ريال يكون ناي اومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا 480 قرش ندوي 9 سنتيمن كشرف كلو 100 ناي اومان ريال 48 شحن 9 قرشن يمزألو مالتيو قتيلنا نريو ناي جوردان دينار يكون ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا 365 قرشن ندوي 5 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 26 شحن 550 يمزألو مالتيو قتيلنا نريو ناي تركي لير يكون ناي تركي ليري بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا 4 قرشن ندوي 25 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 425 قرشن يمزألو بمقاصال نريو ناي بحرين دينار يكون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعابة حوالا 498 قرشن ندوي 28 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 49 شحن 828 قرشن يمزألو نايلو معنتي علتاوي شرفي يكاتيت 28 ويكعا مارتش 7 زنبر شرفي ببلاك ماركت ويكعا بتقلي معراقا حوالا مارتيو كم زي مسل نيرو نسخاتهم كحد هاقرات كندي تحولوا لكم نزبل نس نسخاتكم أكومنت حاوريتا توهاو مالتيو نقري حوالا حزي وسيخن تولنايو زقن سالوك أنيسن تولنايو زوس خلو ساعتاتي نيو كنياتم مستخين وزن هو من علامات مالتيو كنياتم سو كم لبو كنقير كسرح سلازيك على يابو لك عدمو صراحة أزغزي نوع يمثلني أن رقعبيت وي معريس كعبيدي في الزامن استخدتلكم ني كاول لبنا مسكن قوية ياو تايدا لايك شير سبسكرايب مقارك يدرسعو رقعبيت وي معري حابيركم زنحو حفتخم وين ينيرا بدعم يسفتوكم زغبركم سسنايو باي باي تركتان بيزاد مسعود حي أما برهاني وعد أدوناي عيسقو من يو إقري بزي بأخي عيسن فسن بزي لو حفناتكي عيسقو من يو إقري بزي بأخي عيسن